اللہ نام بگرا۔ برو اڑے ہما وہ بھی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ئے؟ خیر ئے، وش۔ وش ئے؟ سلامتی، تو وش ئے؟ شکر ئے۔ سر، تئیپ کجیں؟ من پہ سئے روزہ ءَ شتا۔ تئیپ تا یار منا جوڑی سواس لب داتا، ما دل مانگے کہ مارا سواس اندا، ما انتظاروں سواس گاراں۔ بس کئیت، سئے روزہ شتا، انشاءاللہ کئیت جلدی۔ ہاؤ؟ ہاؤ۔ ما انتظار ابو؟ ہاؤ، انتظار ابو انشاءاللہ۔ شر قربانو۔ اللہ نام بگرا۔ دیکھ جو بو، بابی۔ اللہ۔ یہ سیٹھ ہیبتان ہے؟ یاسین، تو ایشا زانے؟ ہاؤ ابراہیم، یہ سیٹھ ہیبتان ہے۔ سیٹھ ہیبتان؟ چو تو، اگاں سیٹھ بیتیں چو پریالا نہ یا؟ ہاں واللہ، یہ بلائیں سیٹھی بیتا، رم بارے چارونی۔ سلام علیکم۔ سیٹھ ہیبتان تو ئے؟ اے نہ واجہ، سیٹھ ہیبتان نہ، ہیبکے۔ ہاؤ سیٹھ ہیبتان، من ترا شر زاناں، ترا ہیب و ہیبکے کتا، ترا چونی تو پری حالا ئے؟ واجہ، من وتی اعمالاں چو کتا۔ مہلوکانی بد دعایاں منا گرتا۔ ہو ہیبو، خدائے لٹ بے آوازیں۔ ہرچی کنے دنیا توکا ای ثمرہ گندے۔ شرے ترا چی بیتا چو پری حالا ئے؟ واجہ، منا شر یاد آ روچ۔ ما وتی گلول توکا اتاں۔ ما کش پجا نیات۔ ما گو منان ما۔ مرچی پہ نوکیں دندا ءَ ہیب ءَ پرتتا۔ ہیب ءَ چہتا درنگے۔ ما وَ شہر کپت نہ کنیں۔ شرینا گون نئیں۔ چہ گون بگی۔ آئی۔ چہت شری گمبا۔ سلام علیکم ہیبو۔ تو چہت شرا چی کنے اوشتاتگے؟ برو جانا بو، ما وَ شہر کپت نہ کنیں۔ جاورا ہیبکے کو۔ تو جانا من نام شادی شرا گیت نہ کنے، حیرات متی ہیبکو۔ گاؤ سے بجان۔ کجا بیتگے چوب گینے شرے منا بگا۔ ما ترا نگو برو حساباں بچا۔ واجہ منی زبان لکوش۔ بازار مردم ترا ہیبو ہیبو گوشا۔ منی دا بہو گاؤ سشتا ہیبو نشتا۔ تو منا وان نگا برو شروع ماج کرا جرا بگے۔ نی تو منا جوست کن تو کجا بیتگے؟ تو مارا گوشتی ایر کو۔ ہاں، بجا تو شروع بیتگے، ہاں۔ گڑا ماج دا جال داتا بارے۔ انا واجہ، ماجد ءَ مال حرامیں ولگ لیوگے۔ گوشی منی پلین شتکا، منی چکا مالاری ایں۔ من چہ کجا شر کاراں واجہ بدیاں؟ من کنا انی شر نیم واجہ بگواں، تو کمو منا بلوگو۔ اے و شریں دندا ایشاں مان بستہ، زراں برا پہ کندگ دینت پہ گریوگ، انچو منی زراں ٹیم بی گوشی یا من چکا مالاری ایں یا من جندا ٹی بی ایں۔ ما چی گناہے کتا جانشن واسطہ؟ تو منی کلا داتاں بلے؟ ہو واجہ، تئی کلو ما داتاں، ہما ترشناکیں رنگا۔ مشتا واجہ گوشتا منی نا ہیبکیں، اگا گیبو بیتیں مشور گیبان دپا داتگا۔ دل ترک بی، دل توب بی۔ شر کتا تو۔ ہاں۔ مردمی ہمیں وڑا ترشی نے۔ گلا۔ او واجہ ہیبتان، تو کجا ئے؟ بیا۔ او واجہ ہیبتان۔ او واجہ ہیبتان۔ او واجہ ہیبتان۔ واجہ، من گیانا بنا تنی یکی توانے۔ ہاں واجہ، شی کار گاتے نا۔ انی بچا واجہ ہیبتان، واجہ ہیبتان، زرا رند رشو، ہیبو، ہیبو۔ تو بری واجہ آنے گرے چونی۔ چی بچا چونی، ہاں۔ یا بری تو بچاری۔ ہاں، کئے؟ ہنگو، ہنگو، بوجاں، بوجاں، بچاں، بوجاں۔ منا واجہ درجان۔ ہاں جاشم، چونی نے بارے؟ چارپی نے نا؟ واجہ دلجان ایں، دلجان۔ ہاں، دلجان ایں، شے جبین مبین، ہاں؟ ہاں واجہ، شے شوقی لوگے شلے ہستیں۔ گڑا تو چیا ماتلے؟ تواری کا بگو واجہ بوجے، تواری کا۔ ہاں بارے بگو، تو چکانی ہستیں؟ منا واجہ ہیبتان کاری ہستی، واجہ ہیبتان کجے؟ ہمدا بوجے، بیا، بیا، بیا۔ شر پیداک۔ اللہ شکر ایں۔ ہاں، کاں دل جان، تو چو ہیش کمپانے واجہ کرا اتکگے۔ بارے ہاں کاں ہے؟ ہاں، کاں ہیر ایں، ہیر بیتی من چو دریگ نہ بیتگ تا، منا ساہ گپتا، من واجہ ہیبتان کرا اتکگاں۔ بچہ ترا چون اے چو جوش پوچ کنے؟ برو دور جان واسطہ شربتی بیار کومبی۔ ما شربت نہ وراں، شربت میار۔ چیا وار نہ؟ ما نہ وراں شربت میار۔ مرو گڑا بوشت۔ ہاں، تو گپاں کن وتی۔ واجہ من گٹاں کرا اتکگاں۔ منا کمو زر لازمی ایں۔ من وتیگاں منا دروہتا۔ منا کمو زر بدے، من وتی چکا براں اسپتالا علاجے کناں۔ دور جان، ترا زر وا دئیگا من دیاں، بلے لہتے شرائط منا ہستے، من شرائطاں قبول کنے؟ واجہ، تئی ہر شرطے منا سر چمانے، تو بس منی مدتا بکن۔ ہے، دور جان تو چونیں گپ ء کولیگاں؟ اللہ منا یاد داشیا دا، ما پہ دنیا داشن بار کناں۔ منا وہدے ما وت زر دنگا یا ہم بے نکتگ نہ وارتگاں، درست مارا غریباں داتگاں، بلے تو چیچک لوٹے کولیگاں؟ ما واجہ لک کلدار۔ لک کلدار؟ جاشم جان۔ ہاں واجہ۔ برو قربان کاگد ماگدن بارے گپ کن گوں۔ شر کتا تو واجہ کرا اتکگے۔ حرامیں واجہ 24 کلاکا شمو واسطہ اوشتاتا۔ پدا ہوں یا پادا۔ سری چہ شکر مریت برو شابن چار پد کن۔ بلے، بلے۔ گاوشے بگی واجہ یک پادا اوشتاتا، واجہ انچے شکی یک پادا اوشتی حیرا۔ بیا دنے، بیا۔ شرے دور جان، ترا زمین ممین ہستے؟ زمین منا نی، منا لوگی و کسان کوئی پیشگاہ کی، ہاں؟ گڑا کاغذی، ہاں؟ کاغذ، ہو۔ گڑا کاغذا باندا شیر بیا۔ واجہ تو کاغذاں چون کنے؟ بچا کولیگا، ہلک یکیں وام یوری، شبوتی لوٹی۔ تو برو لوگا وتی لوگانی کاغذاں بار، ادا واجہ کرا شبوتا ایر کنے، وتی لکے کلداراں بار۔ پدا کہ مئے زراں زیرے کارے گو شودا ہو، پدا تی کاغذاں زیر بار۔ ہو، اے گپا تو راست گوشے، ہنی ہر چیزا زمانتی لوٹی۔ شر، ما رواں کاغذاں کاراں۔ انچو ہمے وڑا۔ جاشم، بارے تو سمجھائیت؟ ہاں واجہ، ما شہ شر سمجھائینگایاں، انچو دل میلاں۔ جاشم، منی کلہانی بدئے گوں کولیگاں۔ ہاں واجہ، تئی کلوانی ہوں دیاں گوں۔ ہاؤ، یک کلوے واجہ انگا اشتے من ترا دیانی گوں، شری سرا گوشا پکا گوش دار۔ واجہ نا عیب کوئیں، گڑا غیبو بیتش، مرا غیبان دپے داتگ تی۔ واجہ زراں پہ وہد بیار، چو مبی کہ شما سرا غیب بی بی پدا۔ من پہ وہد سر دیاں۔ شر کولیگاں۔ برو کاغذ کوئی ہیر بیا۔ بس شر۔ برو۔ ہاں، بارے آنا کن۔ واجہ، اے تی شومیں ترکا سک شلگے۔ ہاں؟ واللہ سک شلگے۔ حیرات من تاک چیم بی، ہاں؟ شکر تو ریچگا ادا۔ واجہ تو حیرات یہ کم۔ ہمشے نا، سود ہمے چیزے۔ ثناء اللہ جان، تو چطور ئے؟ وش ئے؟ طبیعت وش ئے؟ کولیگا تئی؟ خیر ایں، الحمدللہ، بس خیر ایں۔ ما تئی گورا اتکگاں یک کمکے ءَ۔ منی بلو بیمار ایں، سک بیمار ایں۔ ایش واسطہ علاج ءَ زر لوٹیت ایں۔ 2 لکھ کلدار منا بدے تو کولیگا، من وتی بلک ءِ علاج ءَ کناں، پدا انشاءاللہ تئی زراں دیاں۔ ملا، من مال یا اسٹورے، من کرا دگہ ہچ نیست۔ ترا دوائی ءُ گولی ءِ لازم بی، من ترا دیاں، مشکل نہ ایں اے چیزا۔ تو سیرتریں مردمے کرا برو، تئی مدت ءُ کمک ءَ کن۔ سیریں مردم واجہ کجا کمک مدد کناں؟ سیاد وارث و توئے، تو کہ نہ کنے دگہ کئے کن؟ ملا، من ترا یک سوجے دیاں۔ بازار ءَ چندہ مندائی بکن، شرتریں مسلمان بازیں کہ ترا یکے کمک بکن۔ خیر، تئی سوج دئیگ ءَ باز باز مہربانی۔ اللہ تئی رزق ءَ برکت مان کنت۔ ملا، من نیمگا اڑم چندہ بیا بابا۔ اللہ برکت بدنت۔ شر برو۔ کار دھندا نی، مارا گنتے پورکاں پروشت۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ برکت، موبائل اوپنو کی بدے۔ موبائل اوپنو؟ موبائل اوپنو چیے؟ ہمیں نہیں، یا لمبے موبائل لگی، یا لمبے بورڈ لگی، بیٹری اوپ کن۔ تو بلکہ شارجر ءَ گوشے؟ آؤ۔ ایک قربان بات ہے، یہ موبائل شارج دا اوپ نہ کن۔ بیا، شیو شما یلا۔ او ہمیشہ چارجر ہے، او نوکی ہمیشہ موبائل ہو۔ کولیگا اللہ، اللہ وڑ وڑی مردم پیدا کتنگ دے۔ بکت چیم برار پدا کان زر دیں۔ چی گوشے؟ پدا روے کائے؟ گڑا بلی برو پدا بیا۔ چو مکان ہم برانی کو پدا کائے نا۔ چی واسطہ زر؟ زر گونی پدا کائے نا، شب۔ یہ وڑا نبی ما کراچی ناک زورتگا۔ تو شو پدا کون ما کراچی ہمیں گپ جتے، پدا کون مارا کئے وام دا ودا؟ وام نہ دیا، ہمیں وام چون دو کم پیٹ تا پریارے۔ تو وڑا نہ دی ہے، تو بدی ہے نا یار۔ مہربانی کن کولیگا، برو دگہ جاگے وام کن۔ منی وا دکان مشکان لائب جائیں۔ من داتا وام نشتگاں دات من سران۔ ترا گاوس برا منا غلام کرے کہ وام زیرا کن دکان گتے وام کروا۔ تو غلام ہوا۔ کار بار وال نی۔ اگاں تے مرا وام والا کشت، وام بدے۔ دکان پریار بیٹھتا انگم سر نکن۔ خوشی مردم۔ جاؤ، یہ مرگا نے وارتگاں۔ اشان بجی وت لوگا را دے، آ پونگش مونگش منی لوگا را دے، شلے۔ ہاؤ، دروشا نبرے لوگا، ٹیلگانے کشاں۔ اے بو کچے لوگا نا۔ کجا گھر ہے بو؟ ہے بو؟ اور ہے بو کے کو؟ ہے بو، ہے بو۔ ہیچ چوش من ہے بو توار مکن۔ پداشی ہے بو۔ ہے بو بازار دپا ڈولدار، بلے شوم تئی دپا تام ندا نمک حرام۔ واجہ منی زبان لکوش، من چشیں گستاکی تئی گوما نکناں، بلے شومیں زبان ءَ بروچانی، بلے تو مچ سرا چی کنے؟ کنٹی تی چما لگی چرے۔ ایک دوت گو مردیا کتگے تئی زبان نہ لکوشتا، تو تو مام یکے پنی حالے، تئی زبان یہ برگ لوٹی حیرات۔ گوں پیدا کن جالا بوشت کارم کناں۔ بچا نایا دروشت مبر لوگا۔ یارے، من وراں کمو۔ امباتا گلام تی مچ شرا ہم بورتا شرا تا پورا بادشاہ تاج۔ واجہ شر شر نہ یرا۔ یہ کلامپو درو یلو کلامپو کے درکے تی جن جالا کپی، جن دے پچی۔ کپے پروسے پچاتے وا، سر تی شپ شوم۔ منا کلان دیا گتا بچا نیم تھا کارا داشتا کرا۔ ہاں۔ واجہ ہمیں وانے، ہیں وانے؟ ہاں۔ 3 لاکھ روپیہ تی کرا بدلی جو۔ شال جان چونے تو منا شوت بدے۔ ما شتگاں اشی لوگاں۔ یہ شال دیگ والا نہیں، تلتا تلتے شین کی میکے۔ شی برو واجہ ہے بکا، بکا منی شہر ترا جواب۔ شیوا؟ آؤ، اے بی کیوں گواتلا؟ تو من کلا نہ دا ہما؟ ہما کلا ما داں ہو۔ بلے ہے، اشی گوشا مولے نوا۔ اے، اچھا ٹھیک ٹھیک جواب کو؟ آؤ، آ جاؤ۔ اچھا، درو مبان۔ ما اگا ودا لوگا برو گندا، ایشی ما جواب نہ تو متی تیلگا کشاں۔ واجہ تیلگ، تیلگے منی گردنا پر منی شرگا وتی بنگلہ چرا ٹانگ۔ وارش ہمیں گپ کو برو ہیپ کو جواب ہے، ہیپ کو، ہیپ کو تراؤ جواب ہے۔ من کہنا یار لی، جال مال ہیپ کو بوا، منی لوگ دپا شل اسپیت مبی۔ وہ تو یہ وارش آری چی پریات دیتا، چی چی پریات منا کو؟ ہاں واجہ، من تی کرا اوشتاتگتا۔ منا 3 لکھ کلدار دے، من جیونی کاربال کناں، نی منا جواب کا ٹیٹا ٹیٹا۔ ہیر، منی نام گندے مات پتا ہیبو کو۔ ہیبو کو ما کتے گندے گیب کو کتے، ما شسرا گیب بیتگ تاں کپتگ تاں حیراتانی۔ ہو واجہ، شہرے کتے نام مات پتا گیبو نہ کتا ہیبو کو۔ مار کا ہیبو کو مطلب چا ہیبو مکا تو منا؟ واجہ من زبان لگو۔ شہرے تو منا بوا، والش کاغذ کلا یلا؟ ہو واجہ، ہو۔ یلا بس پریشان مبے، چے پریشان ہے؟ برو من کوٹا پاس کا زیر بیار لوکا۔ بیا۔ اچھا ہو، اچھا منی کیسگا لاتے جار من ندوز دے حیرات۔ تاو مچا نا لوگا بیا دروست نبرے ات لوگا کشانے۔ ہاں، خدا یار دی قربان۔ تو ہر روز کو ڈیکا گلائشے لوگا کتی گے تو مانگ نہ جان دے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سمیر جان، ما شما گورا آتکگاں یا چندئی واسطہ، بلو منی بیمار انت کہ شما منی کمک مدتے بکن۔ واللہ بارڈر بند انت، شے کاروباری بنے تو گندگا یا من چو اشکا نشتگاں، تو سیاد وارسی بگے۔ لہر تو آتکگے در اشکے دستا رو نبی انت۔ ہو، من زاناں کاربارے و نے، بارڈر بند ایں۔ ما و مجبور کہ سنگت و شما اے، ما دگہ کئی گورا برواں؟ یا مولا، گڑا صدیق بزیر، اللہ تئی کارا شر بکن، اچھی وتی گنجائشا۔ اللہ گنج بدا واجہ تئی روزگارا۔ دوست جان، تو عالم دے، تو چوک علاج کو؟ ہو، الحمدللہ، من چوک علاج کو، من بو کراچی آنی ماشاءاللہ وشے۔ گڑا تو سیٹھ عیب کو زر داتا؟ اے نہ، سیٹھ عیب کو زر 3 ماہ واد مزورتگا، انگا ٹیبو ہا۔ ما اشکتا یہ سیٹھ عیبو ناشریں مردمے، پہ وہد سرا شی زراں بدے۔ اے نڑے، سیٹھ عیبو شریں مردمے، مردمو وسرا بدنام کتا، انشاءاللہ ما شی وہد سرا ٹہینا زراں دیاں۔ او ہاں، ما اشکتا چٹیں ناشرے۔ اے نڑے، مردماں زہر کے، شرے تو حالاں بدے، تئی دکان چونے؟ دکان اشی تئی دیمے، ہچ مان نے، اچیں جاگی، اے سودائی نبی۔ تو وسرا وترا ای دکانا کو بزگ کتا، ما اشکتا نصیر وتی دکانا با کرگیں، تو ای دکانا یلا دے، برو نصیر دکانا بزیر۔ ہاو، ما اشکتا نصیرا گوشتا ما دکانا با کنا، بلے نصیر دکان قیمتا 20 لاکھ کلدار کنگے، ما 20 لاکھ چہ کجا بیاراں؟ گڑا تئی کرا ہنی ہچ در نے؟ بلے، 10 لاکھ من کرا ہستیں، بلے دگہ 10 لاکھ شوہاز کنگی گیں۔ ہو گڑا برو سیٹھ عیبو کرا نا، ترا 10 لاکھ کلدار دا، تو دکانا بہا بزیر، دکانا سوداگری بی برابر بی، تو شر بے سیٹھ عیبو زر بدے۔ اوڑے من پیسرا یہ سوچتا کہ من اشکرا برواں، بلے منا ترستا، مردم ہمیں گپ تو کہ ناشریں مردمے، نی کہ تو گوشگا ہے، شریں مردمے، من رواں اشکرا۔ او، ہچ آسرا مکن، برو بزیر، تئی کاری شر بی۔ او نا، ما شما ہمیں گپ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ جوڑ ئے ڈاکٹر؟ واجہ ما چندائی آتکگاں۔ مولا، حیرے تو چندہ کنگا ئے؟ واجہ حیر کجیں؟ منی بلو بیمارے، ما ہمائی واسطہ چندہ کناں۔ زر مرے من گراں رواں کراچی ءَ علاج ئی کناں۔ ہو مولا، تو پہ چندہ روت بلکو علاج کنے؟ برو تو سیاد وارثاں بگر۔ واجہ سیاد وارث من درو چکاستگاں، سختیا کس گون نیں گون۔ نی ما ہمے واسطہ چندہ کنگا کہ اے چندہ زراں زیراں رواں علاج کناں۔ مولا، پہ چندہ تئی بلک علاج نبی۔ منی گپا گرے، برو سیٹھ عیبو کرا، ترا زر دا، تو برو کراچی وتی بلکا بر علاج کا شتریں۔ واجہ شما و شتر زانے کہ عیبو سود خورے، دگہ سودی ما وتی بڈا کت نکناں کہ سود و سک گناہ۔ ما ہمے چندہ مندائی کناں، علاجا کناں بلک اگہ شترے انگا۔ مولا تو مجبور ئے، مجبوری اللہ معاف کن۔ سودا آ ورگیں، آئی گردنا پا۔ تو چے پریشان ئے؟ واجہ سود دئوک و زیروک دوئیں گناہگاراں۔ ہمیچو گناہان توکا آ شریدارے، ہمیچو گڑا زیروک ہوں گناہگار بیتے کولیگا۔ خیر مولا تو وتی مستر وتے، مئے مولا سوجی دے۔ خیر ہرچی مئے دستا بی ما ترا دیں۔ بیا، اللہ تئی کارا شر کن۔ بیا مولا جان، برو اللہ تئی کارا شر بکنا۔ اللہ واجہ برکت بدا۔ آمین۔ سلامت باتے۔ ما لانگ لوٹی، ما کجا جاڑو ایں، عیب کا مارا کون کلاندا عیب کا بھی۔ اے ما من گو ما جاڑو جنگ نبی منی سرا کا، مدی مرچی دی جاڑو والا نیا۔ حیراتی اچھا، جان دوست جی حیرا۔ جاڑو مادہ چش جا تئی وڑا، واتگاں تی عیب کو مفتی کوکڑ، جاڑو گوشتکائی جان، بنین چو دوم بھی نا۔ عیبو، من نشت نکناں، من یکے پاد گون نئے، تو زنا مئے من نکنے۔ تو کجا کوکڑ دئوکی؟ اتنا وتا ڈانا گوانا کن۔ تو کوکڑ وروکی ئے۔ کوکڑ کجا؟ ما تی کوکڑا نگنداں۔ ایک گاوشے بگی۔ جی نذیر کرم 5 کلو ماہی نیار، تو جاور نکتا۔ او، تو ہما ماہیگانی گپا جنگا ئے؟ ای ماہی تو پیراری زمستانا زرتا۔ تی پاد ماڑی تو ماہیگانی گپا جنے۔ ما نیتگا تی گورچو کتا، تو پتکگا وارتگا۔ حیراتی۔ کاوشے مگی چو جاڑو جنا، دے جاڑو منا، بدے، بدے جاڑو منا، چو جاڑو جنا، چو جاڑو جنا، چا، یہ والا۔ واجہ تو جی پگلورا پتنے جاڑو جنگا ئے، ما تئی وڑا جاڑو جت نہ کنا، ما معذور لنگی ہاں۔ ترا آگے جاڑو کتا جی بیا جاڑو جنے مت دی۔ ما کاما نا تتی جاڑو، ما جاڑو جت نہ کنا۔ کارا چی دارے کنا حیراتی۔ ما جت نہ کنا، اچھی کنے میں کا، تی مرضی۔ او یہ سیٹ وت لوگ تو وار رو پہ یہ مشکل مرا زر بدل بدا۔ سلام علیکم۔ بیا، بیا، ما ترا دی واجہ، وتی پانا دپا مکن۔ تو درو دیتا بارے؟ واجہ بس، بس، سوبگین تو ورزش کنگا ئے۔ واجہ دراصل وارتا اناردانی کی بچی، نی ورزش کنگے شا ہضم کنگے۔ گوڈ جکشن جا گوڈ۔ او واجہ، ورزش شر ایں صحت واسطہ۔ جوڑ ئے قربانا؟ شکر الحمدللہ۔ ڈڈے۔ جاشو، مرچی بانکا اناردانک بار شاکسی ور کتگ، منی معدہ سچگیں۔ آ واجہ، منی دپا ہچ ترپ ترپشکے تامے پیداگے، من دگہ وڑا آیاں۔ اناردانی گوئی مچا بٹی وگو بٹا کما۔ ہاو کولیگاں، بیا بنند برکت جان کولیگاں، بنند، بنند کولیگاں۔ جاشم جان، برو لوگا ما ہم شربتاں بیار گوں۔ اے کما ہچ نہ گوشی، اے من جناں ورگ وڑے۔ ہاں برکت جان، بدے حالاں۔ چونے تو، چونے تی دوتاں، تی کاربار ماشاءاللہ، تو ماشاءاللہ ٹھیک ہے۔ واجہ کاربار کجیں؟ ما ہمے دکان سلسلہ تی کرا اتکگاں۔ دکان سلسلہ من کرا اتکگے؟ چیا حیرے؟ بگش باریں۔ واجہ گپ اشیں۔ واجہ، ہم شربت دین شتاں۔ ہلاس بی ڈیچی؟ ڈیچی ہتم بی، اگہ ما آپ بکناں، اشی بوارے نا نے، ہچی پیتی کا گوات بیت، جو کوئی بھی کلام باتیاں۔ ڈیچی ہلاس بی، ہاں؟ برکت جان، برے آپ بکا بیاری تی تو گلاسے ورے۔ اے نہ واجہ، ما شربت نہ وراں، مہربانی۔ شر کوری کا آپ یہ بوار چاہتے ہیں؟ نہ، ما آپ نہ وراں۔ شر کوری کا تو دکان چینج لے آت کہتے، تو گپاں بکن بارے۔ واجہ، یہ دکان کہ منا کرایہ گونے، یہ دکان نہ چلگے۔ نصیر وتی دکان بہا کنگے، من لوٹاں نصیر دکان بزیراں۔ من ہمے واسطہ تی کرا اتکگاں۔ شر کنے برکت، شر کنے۔ آ جاگہ کالبال نبی، آ جاگہ یل دے گار کی کیا۔ بارے حال کے نصیر دکان چچکا بہا کنگے جانا۔ یہ دکان قیمت کتا 20 لاکھ، 10 لاکھ من کرا ہستے، 10 لاکھ ما تی کرا اتکگاں بدل لوٹگا۔ چاش برکت جان، چاش، ما و شمئے ہدمت کنگ واسطہ دا نیستگاں۔ ما شمارا جار مدیاں دے کئے شمارا جار داتیں۔ تو بارے حال کن، ترا لوگی کاغذ ماغذ چیزیں چیز ہا یا نی؟ واجہ منا چی زمین کاغذ نی۔ منا کسانی ٹوکری زمین ہستے، کلوگری کلی بستا۔ ما اگا ٹیم سرا ترا زار نہ داتا، قبضے بلیک۔ من دکان تئیگی ہوں، کلوگری کلا بزی تئیگی۔ دگہ منا ہچ نی۔ برکت جان، یہ کل زمین تی وتیگیں گڑا؟ جی او، زمین من پیرکے بیتا، کلوگری کل ما وا بستا کلیگاں۔ ہاں، چار ریٹا دیگا۔ بلے منی گپے شری سرا گوش بدار۔ ہاؤ۔ منی نام گندے پت ماتاں کتا عیبو، شرک گیبو کے نہ کتا۔ اگا منی نام نے گیبو بیتے نا، من شما سرا چو گیبو وڑا کپتگتاں۔ جاشم، برو کاغذ ماغذاں زیر بیا کولیگاں، برو۔ واجہ کاغذ؟ نانی سر تو کایا، کاغذ ہاں تو ودا یہ کتگاں۔ نقش؟ اوس نی۔ رسمی۔ برکت، تو بھائی حالا کہ یہ دکان تو زیر گشی کاربار شر ہے۔ من جار ٹیم سر درکایا۔ جی آؤ، چلی انشاءاللہ کر۔ آؤ، اللہ بکن بچلی۔ برکت جان، منی جار را مترا دہیں لاکاں و جائگاں آیاں۔ منی جار منا 3 ماہ توکا برساں، اگر نرستا نا، مترا پورا درنجاں۔ منی جار آں 10 لاکھ مترا دیں، 20 لاکھ مترا گراں۔ واجہ، یہ چونے ابرائے تو؟ 20 لاکھ نا، 21 لاکھ۔ ہاں، 21 با؟ ہاں۔ شہر مشکل نے 21 نا برکت۔ لکھی شر سر۔ برکت جان، تو شاین کنے لاکھ جنے۔ حیرات نار چون تعلیم حافظ مردمی ہے۔ بیا، بیا واجہ، بیا کلام۔ بیا۔ سائن کیا برکت جان، شری سر سائن کیا۔ بیا سائن تشی۔ بیا، بیا، بیا۔ کال کر چیک بک بیا، چیک دے۔ ہاں، واجہ۔ دیگه واسه برکت جان تو۔ شکر الحمدللہ۔ ملا پہ چندہ تی بلک علاج نبی۔ منی گپا گرے برو سیٹھ حیبک کرا، ترا زر دا تو برو کراچی وتی بلکا بر علاج کا شتریں۔ واجہ، من ترا یا جوستیں بکناں، بند نہ برے۔ گندے اگہ شلیں جستے ترا و انعام ہستیں۔ اگہ گندے شلیں جستے من تئی دوئیں ٹیلگاں کشاں۔ واجہ منی اوقات چے کہ من ترا شلیں جست بکناں۔ منی جست ایشی، ترا کلا پچی چپ شلیں۔ دیم ٹلو تی پشت، پشت ٹلو دیم۔ حیراتی نقش، ایچو وہدے تو منی ہمراہ ئے، تو انگہ منی ہنر ہیرواں نہ جانے۔ حیراتی، اگہ اے ٹلو ءَ ما دیما بکناں، مردم گوشاں سیٹھ ہیبتان توکا گرور مان۔ ایشی ما ہمے ہاترا پشتا کتا، مردم بزاناں سیٹھ ہیبتان توکا گرور مان نیے، شوم۔ اوہ، واجہ تئی ہنر ہیلو گرگ نباں۔ اگہ واجہ ٹلو ءَ پشتا کنے شر، اگہ دیمے کنے شر، بلے واجہ تاج تی شریں۔ واجہ، مل بیا۔ اے ہمشہ اتکا، نی مئے گوشاں پول کن، شور حلام، شور حلام، کشتی ءَ پیتشی آباد۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ واجہ جوڑے ڈاکٹر؟ شکر بات۔ واجہ بات تو جوڑے۔ یہ وشے۔ جاشم جان، پادا بلو قربان، ہما امب شربتاں بیا گوں شاتیں۔ برو، برو ملا گلاشی بدے۔ بند، بند۔ بلی رو نے ملا۔ انا، انا، واجہ۔ بلی شربت آشتا پری جایا۔ انا، واجہ تکلیف مکن۔ آ، شربت۔ بلے جاشم۔ بلے۔ ملا، مچ تو پریشان ئے، حیر ئے؟ انا واجہ، حیر کجے؟ اللہ حیر بکا، ملا پدا جان، تو چیا پریشان ئے؟ واجہ شما واسطہ نشتہ، وتی پریشانیاں بگوش۔ چارگ بچی ملا، تو وت پریشانی منا بگوش کولیگاں، دپا مدوچ۔ گپ اشیں، منی بلو بیمار ایں۔ من سیاد وارسان گورا شتاں کہ منی کمک مدتا بکنے، وتی بلک ءِ علاجا کناں۔ یکے ءَ منی کمک مدت نہ کو۔ من مجبور بیتگاں کہ تئی گورا اتکگاں۔ تو منی کمک مدتا بکن، کمو زر منا بدے، من وتی بلک ءِ علاجا کناں، انشاءاللہ پدا تئی زراں ترا دیاں۔ ملا پدا جان، من گوشانا، شکتی ٹیما کش کش دردا نوا۔ ہمے شومیں حیب کہ مردمان دردا وا۔ بلے ہنگا کمت باجرا قدر نیے۔ نام کنتی حیبو، حیبو۔ واجہ بازار مردمان بیل، بازار مردمان تئی سرا یار گئے۔ ای زہرا بھی ابرا جنا۔ واجہ ملا پدا تو شریں جاگی آتکگے۔ واجہ ترا بے ملاد نہ کت، آلگے دستا راج نہ دا۔ واجہ شما واسطہ نشتا، شما مدد کمک واسطہ نشتا۔ راست گوشی ملا جان جاشم، ما و شما واسطہ دا نشتگاں۔ بگو تو چچک لوٹے، دپا وتی ما جوش کولیگاں۔ بگو اچ۔ واجہ منا 2 لکھ ضرورت ہے، بلے من ترا یک گپے ظاہر کناں۔ من سود ترا نہ دیاں کولیگاں۔ منی کمک مدتے بکن۔ ہمے 2 لکھاں کہ تو منا دے، من وتی بلک ءِ علاجا کناں کایاں، من ترا ہمے 2 لکھیں کلدارا دیاں۔ گیشتر کولیگا من نہ دیاں کہ سود حرام ایں۔ مردم گوچا، مردم راستی دست کچگ دا جار لکے۔ ما یک انچیں نیک باتیاں، منی کمت چپی دست کچگ دا۔ پمیشکا ما جار لدیاں غریبان کمک مدتا کناں، ما یک شکیاں۔ واجہ دلاں پریشان مبی، تئی موج، تئی نیکی آخر تا تئی واسطہ ایرا۔ تو چیاں پریشان ئے؟ ملا پدا، ما ترا 2 لکھ کلدار دیاں۔ تو باج بچگا، ما ترا سودا نہ گراں۔ بلے جمانتی لوٹی، 2 لکھ تو من کرا برگا یا جمانت کہ من کرا ایر کا۔ ہمے جمانت واسطہ ترا کاغذات گونا لوگے۔ ہاو، زمینانی کاغذ منا گونا واجہ۔ ما زانتا تو زران دیما ضمانتے و لوٹے۔ چلے ملا جان، ملا جان تو چوکا وت ہمے زمین کاغذات بدے جاشما۔ جاشم جان، تو یہ کاغذ دیما کولیگاں سیاہ کا شر شر نا بدے۔ شریں واجہ، شریں واجہ۔ ملا لانکا بلے بگل گون پدا۔ بچا واجہ، منا سود مگر کولیگاں۔ نا، نا، چونے گپ کنے، سود تئی واسطہ حرام ہے۔ جاشم جان سنے اگر سود بگراں۔ من سود ترا نہ دیاں۔ نہ، من نہ گراں ترا سود کولیگاں۔ بدے کاغذات۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ ماشاءاللہ، ماشاءاللہ، مرچی سک ڈولدارے تو کمبا، تو روکے یہ رے۔ منی نظر ترا ملانگی، تو ماشاءاللہ، تو نظر دا۔ واجہ تو کجا واسطہ؟ تو گری، تو گری۔ حیراتی۔ کجا روگا؟ مروان نکایا روگا، مرچی سوٹ بوٹاں، گری۔ مردمے گدے گورا ما کشم دیما۔ واجہ منی نظر نگی، منی نظر کنٹیں۔ من نمازی مردمی آں، نمازی مردم نظر نگی۔ ہوشے بگی، من نمازی مردی آں، من نظر نہ لگی، گندے منا چیزے بی، متی ٹیلگان کشاں حیران۔ تئی نمازا مچا، تئی کرداراں بچا، تئی کردار حراماں۔ واجہ تو آ گپاں بیل، بلے مروانا تے دگہ وڑا کتا، ترے لوٹتا، منے نہ لوٹتا، من نیان گو بے لوٹگاں۔ حیراتے شوم، مروانا و منا لوٹتا، نی تو چی لوٹگے لوٹے؟ بیا ہمودا لاش پتارے چن بوار حیراتی۔ شر واجہ، ہرچی تو بگوشے، مستر تو ہے، دیما تو، پشتا ما۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ ڈاڈے، جوڑے۔ قربان ڈاڈے، جوڑے، وشے۔ او جاکر جان، تو واسے ڈاڈے کولی گا۔ ڈاڈے، برابر ہے۔ برابر ہے۔ الحمدللہ۔ بچہ پادا شو دم بی، واجہ واسطہ ما امب شربت نہ، نہ، ما ورگی نہ واجہ۔ نہ واجہ۔ ہچ، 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 ما وارتا تو نہ۔ سر جائی بیا۔ نہ، ہچ نہ لوٹی، واجہ تو بلے منا کاری ہا گون۔ بلے، بلے کولی گا، بلے چکاری، اللہ رحم بکن۔ اے جاکر جان، تو حال کا چورے تئی ٹرانسپورٹ، چورے تئی کاربار، بس مس چون تئی؟ شکر الحمدللہ واجہ، کاربار شر رے۔ ما ترا چچ رندا گوشتا دو دانا بس بزیر، تو منی گپای نزیرے۔ نہ، نہ، جاکر جان، یہ ٹرانسپورٹ کار گوما نبی۔ منی منشی اتکا یہ حیراتیں، یہ کجا ٹرانسپورٹ سنبھالی؟ منی وتی کاربار من گونا شر رے۔ تو بلے حال کا، تو حیری اتکے من کرا؟ جی سیٹھ ایپتن جان، ما پہ حیری اتکگاں۔ گپ گوں تو چیر نہ ایں۔ ما زرتا دو دانا بس، نیم زر ما پیمنٹ کتگاں۔ او دگہ چیزے زر منی کرا بیتا، یہ ما یدک کاربارا جتگاں۔ ما کمے زرا گٹم، ہمے واسطہ تئی کرا اتکگاں۔ اے جاکر جان، تو چونیں گپ کنے؟ یہ و ہچکے گپے نیا۔ تو یہ ٹیلپونے بجتے متی جان لوگا لا داتے تا، تو چیا تا دل چیا کتا داتکگے قربانا؟ یہ واجہ تئی وتی لائکی ایں۔ منا چونائی و آئیگی بیتا کہ مترا دیرے نیتا۔ شر کتا قربان، شر کتا من چارگا اتکے، یہ تئی وتی لائکی ایں۔ تو شرے بگا ترا چچو جان لوٹی کولیگاں؟ واجہ ایپتان، ما باز نہ لوٹاں، یا 5 کروڑے۔ 5 کروڑ؟ انگا می ذاکر چی باز نیا۔ دوشی واجہ بانکو کو 1000 کلدار جنگ بیت، چطور شیا 5 کروڑ دا؟ توبہ، توبہ، توبہ۔ 5 کروڑ؟ شرے واجہ، تو ای چلو اتکے ترا 5 کروڑ دیاں ما۔ منا واجہ ہمے امید بیتا۔ شرے سیٹھ جاکر کولیگاں، باندا تئی چکا چین کناں، دیانی جاش ما کاری تے ترا ٹرانسپورٹ داتی شرے۔ واجہ تئی مہربانی، کاغدان کارروائی ہوں بکنگوں۔ بیا واجہ۔ اے نہ واجہ، اے چونے گپ کنگا ہے؟ تئی زبان سر منا بروشے، من حرام تئی کاغد چونے گپ ہے یہ؟ واجہ کاغد کارروائی ضروری ایں۔ ما وتی ٹرانسپورٹ کاغد ہوں آرتگاں گوں۔ ہاں، جاکر جان، اے چونے گپ حرام ہے، اے، تئی زبان سر منا بروشے تو کاغداں چی کنے؟ اے تئی واجہ وتی لائکی ایں۔ قربانا، کاغداں بلوت کرا۔ واجہ کہ تو کہ ٹرانسپورٹ کاغداں ایر نہ کنے، کاغدی سیاہ کن، مرگ ہا زند ہستے، یکے بزاں کہ ما انچو زر زرتا۔ نہ، نہ، جاکر جان، من تئی زبان سرا بلوشے۔ اے واجہ تئی وتی لائکی ایں، بلے کاغدی سیاہ کنگ لوٹی۔ تو انچ کسے؟ جی ہو۔ جاسم جان، یہ کاغدی دیما سیاہ کا کولیگا۔ ملے واجہ، ملے۔ جاکر جان، تو حالاں بدے، تئی ہما پل ہم چون بیتاں؟ یہ شالا نیک باشے، تو من واسطہ ہم راہ نہ دا۔ من چوکا منا کوشت دیر کو جاکرا ہم پل تروپشینا بیار میں چٹنی ہے کنے۔ تو واجہ منا پیسرا پیغام کتی، بلے حیر صوب سرا بچکا پرمایا۔ تئی واسطہ امب کاری۔ ہو، جاکر جان کولیگاں، ہما لیمبو نہ تئی باگے؟ ہما لیمبو کمکے چین راہ دے گو، من دل بری بری بٹ ماس لوٹی گوشا جتا۔ واجہ تئی لیمبو ہم صوب سرا راہ دے۔ چالے کولیگاں، چالے۔ واجہ، تئی کاغد تیار ایں، لنکک جنے یا دستخط کنے؟ حیرات بیران، واجہ تعلیم یافتہ مردمی ہے، تو لنکک جان، تئی سائن کنتی۔ ہاں، ہاں، بیا واجہ، بیا۔ برابر ایں۔ جاکر جان، ما انگا نہ لوٹی، بلے تو واگا کاغد دیما سیاہ کا، ما اے سیاہ کو۔ ضروری ایں واجہ۔ شر واجہ، اور مترا اجازت کنا۔ ہاں، نے چاما کولیگا۔ ہاں، مہربانی واجہ۔ مہربانی، اللہ عزت بدا۔ برو۔ شر واجہ۔ برو، باندا تئی چکا من راہ دیں کولی گا چلے۔ شر، مہربانی واجہ۔ اچھا کولی، اچھا۔ ہاں جاشو، ترا چون تئی دیم چو ریتکا؟ ارے واجہ تو شراب برابر ہے؟ ہاں؟ ہاں، چون تو شراب برابر ہوتے، تئی سٹو پٹیوں کان لگتا۔ چی کتا جانا؟ ہم ماتا تئی زمین کاغذ کتونی گون تو پچی یہ لگتا۔ اے شترام، اے سیٹ جاکرے، سیٹ جاکر۔ ایشی پانچ شش دانہ ٹرانسپورٹ گوں۔ ایشی بس ہا، ایشی ٹرک ہا، اے منی زراں زیری کجا تچی 5 کروڑاں؟ من زاناں بلائیں سیٹ، ایشی سیٹی منا قبول ہے۔ بلے مرد زمین کاغذ کتونی گوں تو پچی یہ لگت کہلا۔ اے آتی بلے تو کاغذ سیاہ کو نہ، کاغذ سیاہ نکتا سائن گے نگے۔ یہ کاغذ منا قبول نہیں۔ اور سچی شونی ہے، بلے سیٹ توے یا منا؟ ماسٹر ہوتے۔ ارے، ما روگا مروان چیرا کائے گو برے نکائیں مچی حیراتی پدا۔ گوشتی ایر کو مرن رونڈگا۔ ہاں؟ مرچی بلے پسے گوکیں۔ ارے نرسوم، آئی سیر روچ نہیں یا پسے گوکیں، مرچی آئی نکائیں، رانی، گوادری حلوائیں۔ اوہ، بیان۔ کمو حلوا جی کسے کا بانکو واسطہ بیارے گوں۔ گوشت مردم چپتا۔ داں آپری چکا و شاگردگاں۔ جاشون کدیں گوشت حیرت یا مستری پد چپتاں بار دا۔ بلے جاش من بوری گوشانو، بلی مرچی کش کرامن دپا۔ مرچی برزا درنگیں چی کا برزا؟ بچارے، نے شہر گنوکے کمبا۔ چتا سپا کرگے، چتا جاڑو جنگے۔ شہر کہ ما ادا نہ بیتگا، ما ادا بیتگا، چہ منا پرماتگو لگے پارا بر چتا جاڑو بجا۔ اے وہ، کاروالا یہ جا۔ اے وہ۔ ترا چار عیب کے۔ تو جن منا واجہ عیب تا بکسے تو میرے، تئی زمانہ گھر چکی۔ بیا سرکت کے چتا جاڑو جا کجا بیتگے؟ ما مور دیر تا یہ دیر رو یہ دیر کے۔ کولی بات ہے۔ تو منا واگانا دا مردمان کرا برو جرانی حالا کے۔ اندی تو منا جوست کنے کجا بیتگے؟ ما تئی وڑا چہ نرے روباہگا درانگ بیت نہ کناں لوگانی سرا۔ منی جین لنگے، منا چی بیا لوگ سرا جاڑو بجا۔ ما سر کپت نہ کناں۔ جالا یارت جند کپی، آٹی پرشی، دستی پرشی، بے نجڑی نی تو پیرے ورنا نہ۔ اے گوشے بجا، ما پیرا، ما اگہ جوانا، ما دل مانے تو واسطہ دل نوکی بانکی بیارا۔ قربانی گپا مگا بانو عشقاں۔ اما یار روچی وترا گیلگا چکا دور دا کاروالا ہی نداری یارا قبرا بار کو اچو جان ٹھیک نے تو۔ ہاں جاسم جان۔ تو شتے مردم کہ من جار مار گیتا آتا؟ آؤ ما شتا مردمانی مال گریوں گے، گریوں گے پیسے نہیں گے۔ یہ تو دور جان کرا شتے؟ ہاں، دول جان کرا، دول جان آن ہمیشہ۔ اور برکت مسرا۔ برکت ہاں ہمیشہ۔ برکت گنے تو پیتی نو واجہ وانی نی چیزیں مولت من بدے۔ یہ شاگیں داسی واجہ دوجتا، آ یکے جارتا درو گریواں پیتی ہے نا؟ ہاں۔ مولا پدا ہے؟ مولا پدا ہے، نہیں، مولا پدا لوگا جیسی مولا پدا جن کا کراچی ہے، نیات کا۔ چونکہ واجہ اے مردمانی چہرہ تاشراتاں من گنداں، نہ اے مرد ترا شر نہ دیاں۔ تئی یاد شتاں۔ منی زرانی ورا چو آسان نہ۔ من دستا چہ نوکا را دے وت زران کشاں۔ تو چی گوشتا منی زران یہ چو آسانی ہضم کت کنا؟ گڑا تو اشانی باروا چی سوچتا؟ واجہ، تو ٹلو سیدھا کو۔ ٹلو سیدھا کنگ ءِ وہد اتکا۔ یہ بجارانی گیبو کئے۔ بچا مشا چتو گیبان دپا دیانی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، وشیں جاگہے، حرام، اے جاہ شما تو چی بشے؟ واجہ، اے جاگہ سک مزنیں، تئی واسطہ پٹیں۔ اپسی بزیر، اپسا سوار بی، ہم شب اپسا تاسی کچپ، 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 کچپ نہ چی بشے کتی۔ کالیگا؟ ہاں۔ پریشان مبی، مرچی جار ندا جاگہ مئیگیں، پریشان مبی برے۔ اے خالد کجا شو گار انت؟ خالد! اے سیٹھ ہیبو نہ پیداگے؟ من زاناں تو زراں رندا اتکا، وہد پوریں۔ یا اللہ، تو وت ہیرے بیا۔ واجہ، دل جان بچا بت بند، سیاہ سنگ، پورا حجیاں دیت کہ نقشہ واجہ دیتا۔ منا شتریاں گنداں وشتاں، دل جان کے دریں نزدیکا۔ ہاں دل جان، بدے حالا تو بوتے وشتات کے جنے دیتا۔ او واجہ ہیپتن، تو سلام علیکم، جوڑے ڈڈے، تو ترا تکلیف مکتے، تو بس ٹیلیفونی بیتے، من وات کرتا۔ اوف، او، ما بشتہ کم شاد ہے، بلے شکی چالاکی ہے، دو دستی سلام دے گے۔ اوف، او۔ اے نہ واجہ، منا ہچو بازار نیے، ما شمارا لوٹائنا، شما ناجکے پادا تکلیف بکنا، ما وات کے شم کرا ہمیں آترا مشتا تکلیف مبے۔ نا واجہ، چوشیں گپ مجاں، من دست ءَ زاناں ردی یے بیتا۔ حکم ردی؟ ردی گپاں تو جنے؟ تئی لوگ دپا من 10 چکر داتا، مست بیا ترا واجہ لوٹی، تئی گوش اصل موری نہ وا۔ انی واجہ وات کا، نی تو دیکھ وڑی گپ جنگا کہ من وات کگتا، تئی ونی ٹگے مردم، کنڈ ملائتانی۔ انا واجہ، من دزگٹ بیتگاں، من جاگہ یلہ بیتگاں، ہمے واسطہ من آیگ نہ بیتا۔ واجہ تو اولا بیا بنے، دمے سارت کن، ترا آپے چاہے وارینے۔ اے نہ من دور جان کولیگاں۔ ما ایسی والا گاڑی توکا اتکگاں، ما دم شات کتا، تو چوکا من جھرکاں بیار۔ واجہ، ما نی کمو تنگ دستاں، ما جاسم گوشتگا کہ واجہ پریات و زاری بکن کہ منا کم وہد دا۔ ما وت کاں زراں تئی کرا رسیناں۔ دل جان، چماں پکاں بچا واجہ ٹلواں، سیدھا ایں۔ نی ترا واجہ وہد ندا، تئی حلا ایں۔ ترا نی واجہ نئے نی تیشے واجہ۔ جاسم گپ تو گوش داشتہ کولیگاں۔ تو چوکا منی جراں بیار، منی وہدا حراب مکن۔ واجہ، انی منا کلدارے بسچار، من پوریں بازارا وامداراں۔ بارڈر پچ بی پیر کور، من رواں کار کناں، تئی زراں دیاں۔ من لوگا برو بچار کیلوے ٹماٹر حرام با۔ نہ، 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 دل جان۔ ایچو ہاٹی کولیگاں منا مان نی، ما چبور بکناں پیکا پچ بی بی۔ منی کاری نہ۔ کیلو ٹماٹر ما وارت نہ کناں، بازار 400 کلدار من نم چیٹ ہیبتان، تئی کجا وارت کنے کمت گریب، تو چوکا یہ لوگاں چابیاں دے منا درا برو عزت چرا شتریں۔ اناں واجہ چو مکن، منی لوگا مبر من بزگاں، منا دگہ چی ہا، منی مال متا میں لوگ ایشیا تو برے من کجا رواں؟ گڑا من چون کناں؟ درا برو، درا۔ اناں واجہ چو مکن، منی لوگا مبر من بزگاں، من تئی زراں دیاں۔ اے نہ منی واجہ، تو کجا بزگے؟ بزگاں، ما مشورہ وام داتا۔ نی من کرا گریوے ہرچ لیمپے جر باریگا۔ اناں واجہ چو مکن، من بزگاں، واجہ چو بچہ مکن۔ برو من دماغ گرک بی، برو، برو گرک بی۔ حیراتی۔ اے بو، پہ 2 لکھ کلدار واسطہ تو منی لوگ جاگہ برگا منا بے عزت در پدر کنگا ئے۔ نہ، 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 منی نام ہیبو نہ نی۔ گیب کے، گیبو، نی مشا گیبان دپا داتا، حیراتی۔ دل جان، واجہ ءِ زر 2 لکھ نیا، 4 لکھ کاں، گوں شودا ہول کاں، 4 لکھ کاں، نہ ترا ہیب کو دئیگی گے۔ واجہ دپ نہ کشت۔ تئی دپ یک لوچے ترا کشانی من داشا حیراتی۔ پو، 4 لکھ اچ تو۔ ما وشی کرا لکھ کلدار زرتا، گوں سوتاں ہور کنے 2 لکھ باں، ہنی تو شے 4 لکھ۔ نہ، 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 دل جان، تئی وہدا گوشتا، تئی وہد شتاں، تئی حساب کتاب درائیں کاپی توکا من لکتگاں۔ تو ہمیچو وہد برے، تئی زر گیشتر بڑا، گیشتر با، ہمی گیشتر 4 لکھ، 4 لکھ بیار واجہ، بدے واجہ رو۔ اگر ترا زر نی واجہ لوگ جگہ بدے بلو۔ ہک کلامے بجا گوں ڈونڈے دیما، اے درو تئی کاراں، نی تو گیشینے لکھے، دیمے بچا پرو ہکا ایرے بازے حرام ورگا ترا ہکا کتا۔ واجہ بجنانی۔ اے قربان کوش اچھا، نی مارا گونے کا اتنا دا۔ اے نہ جنے یہ اے جس طرح رو شاترے مجنی سوچی۔ پکیاری دے، ہنگو کوارے چمی منی نیمگا چکا، مارا مورا، حرام ہے بکواں، ہے بکواں بکواں۔ بس ڈمبرے کلام ہے، چی ڈولا گواتی دے۔ کسے بگی ڈمبرے نی تی وان من گردنا بی، ہاں؟ دلی راو سوچی، مجنتی دا۔ دلی جانتی نا۔ بس کا کشان ہے را۔ بچہ دور جا بولو، نہ بورو من دماغ آلا، مکا بولو۔ اے بو، روگا من رواں۔ ما یک بے کسی آں۔ منا تو در پہ در کتا، اللہ ترا در پہ در کن۔ اللہ لٹ بے آوازے۔ السلام علیکم۔ سلام جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے لوکا برکتے گے؟ ہاں واجہ، برکتے گے۔ برکت جند کجے؟ برکت شو انگو کاریا۔ ہاں، برکت شتا کاریا، ہاں۔ ہاں۔ تو چوکا کو بنا ڈننا درا۔ میں چیا در بیاں؟ تو بس درا نہیں چکا، مکہ درا۔ درا۔ درا ڈننا۔ راشن جا ترا کول گونے۔ ہاں، واجہ۔ شٹرا جا پہ، شٹرا جا پہ۔ شٹرا۔ اے شٹرا جا۔ تو چوکا نا، چیٹ کے چیٹا کو، تئی دکان چیٹا ارتانا بند کتا۔ جالا جیل بیا، نی دکان چابیاں بار، اگر جار نی، وہ دکان چی بیار چلے۔ راوگا کوٹ کنی ہم گنی ما۔ دکان چیا بندے؟ اے دکان کئے بند کتا؟ ایب کو واجہ بند کو۔ چی واسطہ دکان بند کتا؟ ایب کو زر بیار چی۔ کلام ایب کو دکان بند کو؟ ہاں۔ شاید مسجد دینا کو۔ ہاں برکت، تو موچے کا چے میں دیما جتا بارے؟ من دکان چیا تو بند کتا؟ ہاں، دکان چیا بند کتا؟ نیت کی گئے نا دام چمگا۔ یو وڑی ہے نہیں، ما کجا تا چل رہا ہوں؟ تی زر ما نہ ورا، دکان تو منی بند نہ کتے۔ ہاں برکت، گندے تو 6 ماہ ٹیم جو، نی 4 ماہ پورا بہ گئے۔ انگا متی دوتا نوکی بند کتا، نی رگتی کوٹ کو بند کرنے کا حیرات۔ سیٹھ ایپتا من دست بستگاں، کمو ٹیم منا بدے، متی زران دیاں۔ بچا برکت، سیٹھ ایپتان اصولان توکا یہ چیز انگا نی ہے۔ دکان دپا سیٹھ ایپتان جال بکن، کول بکن، پدا ترا کلیتان بدا، یہ گڑا منی بیزتی ہے کولیگا، نبی۔ تو گڑا پکا من چابیاں نہ دیئے؟ اے نہ کولیگا، انچو تو موتگیں بالکا یقین ہے، چابیاں یقین بھی نہیں، مرا متی کوڈک نیمگا، کوڈکا ودا میا گوں۔ مرگ تی اتکا ایبو، دکان منی بند تو نہیں روے، کوڈکا بند کنے۔ مگوش برکت، نی منا ہیبو، نی ما ہیبو نیا، نی ما گیب کن، گیبو، ما شر گیبان دپا داتا۔ چما پکا بجا، واجہ ٹلو دیما کتا۔ نی ہیبو نئے گیب کن، نی شمارا واجہ گیبان دپا داتا۔ بس، ما واجہ گونے گپا، تئی گونے گپا۔ بگیتی، بگیتی سوستی۔ اشمار کنا، بگیتی، بگیتی۔ اچھا حیرات۔ زاں ترا تیرے لگتا، پادا بگری گونا۔ نا واجہ، ما کلام واجہ، مشت واجہ نہ، ما جنگی نہ۔ پادا یا، پادا، پادا بگری، پادا بگری۔ بگری، جمپ، پادا جمپ، پادا بگری، پادا جمپ ہے، ہاں۔ بچہ تو واب رو کم دیما جاتوں گے بگری، بگری دستا میں لاکھ ماں کرے بابا تپنگے کاچ شما گوں، بگری۔ واجہ، ما 36 پینڈلیا، ما ای بچکوا کجا گپت کنا؟ ما لنگیا لنگ، بیا دیما کشگلی۔ ینتی بجنتی، جوکینتی، جوکی۔ بجنتی، بجنتی، انچو بجنتی کہ پکیاں پیم بی، چیک بی۔ چک تو واجہ ٹلو آ ڈول دے، ٹلو ڈول دے ندی ہے۔ واجہ بیا یراشے۔ ہاں۔ آ دست نے تو چھت ہاں کتا۔ ہاں برکتو، نی تو جان نا، کیلو آتا چچا چانا درکے۔ یہ واجہ ٹلو دور دے ترا گرانا کپ۔ واجہ، ہاں۔ برکتاں بچا تو تلوسی۔ اچو جتا بچکانے، تیکو وڑے، لیلکی حق کسے، نی باشے، گتی میرے ہونے میں گوٹائی بھی۔ تو اچ بشے۔ برے۔ اچھا برکتو، نی نہ دکان ناچی کا بیا، نہ کڈو ناچی کا بیا۔ حیراتی۔ بیا بچکا بیا، بیا شوشتی نہ۔ اچھا، تو موچے کرا جیل بیا، موچے کرا بیا لوگا، نکا جی آئرا سواریا۔ حیراتی۔ اچھا، بیا، بیا، بیا۔ یہ درجان نے؟ من بزا کو و دست سران نشتنی۔ سلام علیکم۔ سلام۔ ہاں، ترا دست سران نشتگنی۔ جستا مکن، منا دست سریں، بلے ترا دست گوریں چکر رگائے، ترا چون بیتا؟ درو تئی کار نگ بسر، تو گا برو عیب کرا بدل بزی، ما شتم بدل زو۔ مرچی من دکان، من لوگ، من موتر درست برتا، من جتے من دست پروشت۔ تو وتی گلہ کنے؟ شہ منا و انچو کو عیب کو، منی لوگ جاگہ ہوں برتنت، ایشی منی حال شی، تی دیما نشتگاں۔ تئی دوا ہمشیں، ہمشی وتارا ہوں شیپ، منا ہوں شیپ، تعریف کو، شریں مردمی، برو ہمشی کرا زر بزی، ما زو، مئے حالا بچا مرچی۔ ما چطور کناں؟ ما کرے شتاں چار شیرکنیں گپ جا، من گو اشیا شتریں مردم نی، کلام کی جاسکو، جاسکو گو ٹلو سیدھا کتا، نی کسی کا گوش نداری۔ مرگ با یکی جاسکو ہمیں ٹلو سرگا۔ عیب کو، شما مارا بزگ و برباد کو، شما کلاماں دپ دیاں۔ بیچارہ آئی وتی کار کو، منی تی دست چیا رسی؟ تو سوچ عیب کو، تو کجا روگا تے؟ ما ادا پرسا روگاں۔ کئی پرسا روگا ہے؟ ملا پدا بلو کراچی مرتا، ملا آتکا دا پرس داشت، صحیح نہیں؟ ہاں، انا۔ ما روگاں کائے گوں برے۔ برے اڑا۔ بیا۔ السلام علیکم ملا جان۔ وعلیکم السلام۔ ملا تو جوان ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ، ملا جان۔ یا اللہ، ملا بلکا جنتا کا بچگی۔ آمین۔ سچے گناہ معاف کا۔ آمین۔ ہرچ گناہ کتگی درست معاف کا بچگی۔ آمین۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ملا جان تو واسطہ دے کولیگا۔ ملا، بلو بیچارہ گڑا مو۔ واجہ، ہچ گپا تو کنگا، یہ چوکی گپا۔ ارے چوکی بس دار نکوش۔ ملا دگہ واسطہ ڈاڈے کولیگا۔ شکر الحمدللہ، شکر۔ ملا پدا، یہ چیزا ہچ پریشان مبی، درست شر رامائیں۔ تئی بلو موتا، باندا یہ شوم رو، پوشی تا روے۔ شما چو کرے منی جار رکواں بدے، ما باز جگہ ما ہوتا بلوچا نی انی ما ہوتا چو ٹک ٹک پیدا کیں۔ اوہو، درستی گوشتا، پورو وا دنیا ٹھیکی بھی، حیراتی چون۔ ہاو، ما ہوں زاناں کہ وہدا گوستا، زر و منا دئیگیگاں۔ ہر زرے کہ منا بیتا، ما وتی بلک ءِ علاجا کتگاں۔ بلو و اے دنیا ءَ چہ شو۔ نی ما اینگر آنگرے کناں، تئی زراں ترا دیاں کولیگاں۔ نہ، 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 ملا جان۔ اینگر آنگر وہد نی گواست شو۔ نی تو ہرچی کم من جارا گیشترا بدارے، من جار گیشتر من، چو کہ من جارا ہنی منا بدے، منا چوٹ چوٹ چرا چہ ما رواں۔ اے چونیں گپاں تو جنگائے؟ من ترا ہما بری گوشتا کہ من ترا سود نہ دیاں، من گوشتا منا بدلے بدیے۔ نی کنات کا شر ڈولے۔ بچا، شرپد کن۔ ہاں واجہ، شرپد کن مولا پدا۔ منی واجہ، منی گپا گوش دار۔ ادا لیکتا 2 لکھ کلدار تو بوتا، چال تالیکاں۔ انی ہاں ما گوشتا، تو لیتے۔ انی 4 لکھ کلداراں۔ ہما گو کہ وتی کاپیا چتو 4 لکھ کن۔ واجہ، اشی تی لنکو دا لگتا شی۔ 4 لکھ نہ، چیا 4 لکھ؟ ما شمارا ہما بری گوشتا کہ ما شمارا سود نہ دیاں۔ تو 4 لکھ شما چیا لکھتگاں؟ بچا مولا پدا جا، جذباتی مبی مکولیگاں۔ منی کالبال ہمیں سود کالبال انت، دگہ کالبال ما نہ کرگاں۔ ما شا سود مدیں، چتو بکناں، یہ لاپا گڑا شومیں نا چی ما بکناں۔ بلے تو منی گوما وعدہ کتا کہ من ترا سود نہ گراں۔ واجہ، ہاں وعدہ، حیب کو کتا، غیب کو نہ کتا من نادراں۔ اپو یہ غیبو کئیں؟ واجہ، غیبو ہمشی تی دیما نشتا۔ آ روچی تو وام گرگات کہ ٹلی پشتا آیا۔ انی وام گرگات کہ ٹلی دیمے۔ بیچاری کم چم بکا۔ من نزاناں حیبک غیبک کیا۔ من زر 2 لکھ کلدار بیتگاں، من 2 لکھ شمارا دیاں۔ گیشتر دات نہ کناں ما۔ دئیگا کولیات شترینے دے۔ ما وت شلی دنگا ہچ نہ وشگا۔ وتا بیجت مکناں، غریبی مردمی ہے، من یاراں بیار دے شتلیں۔ بیزتی ہبر وا واسطہ، پرس سرا شما آتکگے کہ زراں بدے، دگہ سودی ہوں شما پر کتا۔ دگہ کانٹ پرے بیزتی ء۔ بچاں، تی کاگاں، تی لنکو درو میں کر رہی ہے را۔ ہنی تو پیجا نئے۔ وہدے قانون بے شادا تی گوٹا میں ترا ککور کا گچ لوگا دبگا۔ رندت کی پیچھے چپائی دو۔ چار مرد شہی بی۔ شتی بیشت بے تو۔ بدی زمین جاگہ واجہ حوالہ تی جان چتی۔ یہ چونے گپا تو کنگائے؟ یہ زمین جاگہ ما زانا یہ آئے کو واسطہ کمائیتگا کہ اشیا بدیانے؟ واجہ وامدار ہے تو۔ زمین نہ بدے واجہ تی جان چچی۔ تی کر کے پائیے نے۔ ذرا چکت کار واجہ نے۔ یہ وسرے گپا بھلے ہوتی کا، یہ دروگے نہ شما اڑ کت میں دروگ۔ بچا مولا، چو مبی متی سرا غیب بباں۔ منی جرا شرافت سرا بدے، اگر نہ دا جاگہ حالی کا دلا بولو شادی سرا۔ زورا سرارا ہے، منا کشے ادا در کنے، بلے چو ما در نہ آئے دا۔ یا واجہ زورا سلالا ہے۔ آ زورے کار نہ کرگا۔ درا سرا پسرا۔ درا۔ در نہ آئے۔ در نہ آئے۔ ہن۔ بچا، دیرتی۔ بگیری چا۔ بگیری چا۔ درا واجہ، درا، درا چا۔ پہلے ہاتھ مکنے، پہلے ہاتھ مکنے۔ بس تو۔ برو، برو، چتری۔ برو قانونی کرے، مردمی کرے، ہرچی کرے بکا، برو۔ گوشتی ہمارا شیا۔ اے گو چو منا بزگ مکن، پہ 2 لکھ خاطرا منی لوگ جاگہ ہم مبر، من بزگاں، تو چے چش کنگائے؟ اللہ ترا جست بکن منی حقانی، ترا اللہ جست بکن، دنیا ہوں بگری، آخرتا ہوں بگری۔ برو، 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 برو۔ اے گو تو منا بزگ کتا، تو ہوں بزگ باتے۔ اللہ ترا منی حقان جستا کا انشاءاللہ۔ شیخ مولا ہیں۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ ما کجا سلامی گا؟ حال کا مولا سفر حال ہے۔ چمپل کجا؟ اے واجہ درو عیب کو مہربانی ہے۔ یہ ترا عیب کو چی کتا؟ منا عیب کو برباد کتا۔ عیب کو ترا چتو برباد کو؟ تو ہوں بلکہ سود زرتا۔ ما کجا سود زرتا؟ ما شتگاں بدلیا۔ ما شتو منا بدل بدے۔ درو ہمی شومے جاس کو کارا۔ بارے چچو زر شیا شوما لکھتا۔ یہ تئی وڑے مولان سر ہوں نہ کپا۔ ای کسا نہ بخشاں، ای ظالماں۔ واجہ شا ظلم انتہا کتا۔ شا منا سک بزگ کتا۔ یہ جاسو نہ چو روتگ وڑا چوٹ ملنگ بیتے، انشاءاللہ شا منی حقانی جست بی، یہ بزگ با۔ مولا میں حال ہوں ہمشے۔ منی لوگ، دکان، جاگہ دروشاں برتا، یہ مردے اچو برتتے۔ ما آہر سود زرتا، مارا سوتانی گرا رسگیں۔ بلے مولا تو ہوں توکا وسرا ذلیلے۔ ہاں، شا منا وسرا بزگ کتا۔ بلے ما اشاں نیلاں، ما روگاں دفتر اشانی عرضی دیگا۔ مولا عرضی دیگا فائدہ نہیں، یہ دفتر والا درو ہمشی چمچے ہیں۔ مولا ما میاری چنائی وتیں۔ دست وا کاغذ برتگاں داتگاں، لنکو جتگاں، دستخط کتگاں، مانی ہر جاگہ بروئے ما میاری کی۔ ہاں، ما ہوں کاغذ برتاں، منی لنکو کے گے، من دستخط جتاں، ما ہوں چیزاں، یہ شوم منا چو بزگ کناں۔ مولا، اچو وتی مرتگیں بلکا یقین میں، یہ لوگ جاگہ اچو یقین بی، یہ جاگہ میں شتاں۔ مولا، ما پیداک تی بلک پرساں، تو پرس کجا داشتگاں؟ پرسا؟ پرسا ما کجا داراں؟ عیب قبر سرائی داراں۔ منا لوگ جاگہ ہی نہیں، ما کجا ہی داراں؟ ما شے واب بزگاں۔ شرے مولا، ما تی بالک واسطہ ہمدا دوائی لوٹے۔ جو۔ السلام علیکم۔ السلام۔ چون ئے تو واجہ ڈاکٹر؟ شکر الحمدللہ، تو وش ئے برابر؟ واجہ تو وش ئے دگہ ڈاکٹر؟ شکر الحمدللہ، وش ئے برابر ٹائٹر؟ شکر الحمدللہ۔ سائیں جاکر کجے؟ نہ جاکر۔ سیٹھ جاکر دے کجا جاکر؟ اویا سیٹھ جاکر چون کنے کارے یا؟ اے چینے گپ کن۔ سیٹھ جاکر کار من است میں چلا اتکگا، بے کار من چی کناں کایا؟ واجہ سیٹھ جاکر دانے آ شتا۔ شتا؟ کجا شتا؟ واجہ دیر دراج شتا، ترا کار یا من بواش، ٹکٹ مکٹ لوٹے من ترا دیں۔ یہ ٹکٹ ما چوٹنا، منا مات جند کار است، من لاکے چار دی گوں۔ واجہ زر اندات کی، زر راں بیال کن۔ زراں بیال کنا، یہ چٹو؟ واجہ نی بیال کن، یہ ٹرانسپورٹ سیٹھ ذاکرے نہیں۔ جا سمجھا، من یار یہ بچک دماغا سر سر نہیں۔ بچہ من زراں چطور بیال کنا؟ اگر منا زراں دے، من ٹرانسپورٹ بنائی قبلی جنا رہا۔ ترا مرداں گپتا، تو ٹرانسپورٹ تالا کنے، اے ٹرانسپورٹ سیٹھ ذاکرے نے، سیٹھ ذاکرے ٹرانسپورٹ، زمین، جائیداد، درو باپ کا شتا کنگلا بیتا تھا نہیں۔ بتا ہے وہ شیا ترا بونڈ ماں کو سیٹھ ذاکرا۔ چیا مارگا دیتا منا بونڈ ماں کا، بچہ تو مذاق مکا، نمبری چیزی منا دارگیج بدے نا۔ چہ نمبر ممبر دا نے، چہ روچے ہزار وام در روت کے دا، دش ٹگل برو شاہ در دا چی۔ چی بچے، ٹگل برو، ما دا مردمان درست کشا۔ تو منا شے برو، بچے کارڈ پیش دا۔ اشے ماجا، اشے، چی، چی، بچا۔ کی ما داتا وتی؟ اشے، سیٹھ ذاکر نے کتنی ہزار نا، اشے، شاہی مجھے پاس نا۔ بچے، اشے جا، لانکو جتا شاہی کتا۔ شو سرکاری مور کجے؟ یو آدمے سائیں نیشا کتا۔ شو ہچ نے، اے کاپی مطابق ترا قربان زار جند نے، زیت کاپی ترا چ برشابا۔ چی بچے؟ منا زر نہ رسی، منی زر جاکر وارتگا، حیراتی، جاکر خبرا برو من قبلا چ در کنا، منی زر شتیرا نہ وارتگا، جاکر کئی باغ بچا گے۔ جی جاسو کاپیا، جی رے۔ ہو چونے گپ جنے، برو جاکر من ہمی کر کے جا۔ تا نلوٹی اے قربان زر۔ جاکرا من نیلا، جاکر قبرا من جاکر در کنو۔ مامی دپا چہ ہچ ماندونی۔ واجہ سنبال، سنبال رونی۔ من جا شاتری نہ وارتے، جاکر۔ واجہ گاڑی، گاڑی، واجہ گاڑی۔ ابا! یاد شے، منی دوئیں پاد شتاں۔ پاداں چہ من معذور بیتاں۔ لوگ جاگہ من ہستاں، من درو با کتاں وتی علاجا۔ من ہچ زرے ہستاں، ہچ جائیدادے ہستاں، درو من با کتاں۔ بلے منی پاد منا نہ رستاں۔ انی من 10 کلدار مستحقاں۔ باریں کئی بد دعائی ءَ منا گے۔ مردم میار نی۔ نہ من گلی پجا، نہ شیٹ پجا۔ منی وتی کتگیانا ہرچی من سرا کپتگاں۔ سیٹھ ہیبتان، من ترا اے بگوشوں، اللہ قرآن توکا بیان فرمائنگیں، "وتعز من تشاء وتذل من تشاء۔" اللہ ہر کسی ءَ بلوٹی عزت بدا، دنیا ءِ تمام مردم بلوٹاں آئی بے عزت کت نہ کناں، آئی عزت دات نہ کناں۔ اللہ بلوٹی کسی ءَ بے عزت بکناں، دنیا ءِ تمام مردم بلوٹاں آئی عزت دات نہ کناں۔ اخلاص صحیح گوما توبہ بکن، اللہ پدا ہما روچان کاری، تو پیسرا چون بیتگے، پدا ہما روچان کاری، بلے توبہ صحیح گوما بکن۔ آ زندگی کہ تو پیسرا گوازینتا، ظلم و جبر گوما، آ زندہ یلہ کن، نرمی و شیرکنی مزاج توکا بیا، اللہ پدا وتی ہم برقراری گوں اوشتی، انچو تو پیسرا بیتگے، اللہ ترا سلامت کنے۔ بزی من طرفا صدیقہ بزی۔